السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، بارش ساݙے کول اتنی ہک بارش آئی ہے کہ کمراں دے اندر ہی پاݨی آوݨ لڳ ڳئی ہے۔ تے اللہ پاک ٹھیک ہے، اوندے جیڑھے وی کم ہن چنڳے ہن، الحمدللہ، الحمدللہ، یعنی کہ اوندی رضا تے راضی ہیں، راضی ہیں۔ لیکن اے ہک چیز ہے، تقریباً سویلے اساں بالکل، موسم بالکل صاف تے اور کلیئر ہئی، بالکل صاف ہئی، یعنی کہ کوئی بارش دا امکان ہی کائنا ہئی بھئی آوݨ دا۔ تے اساں تقریباً 9 وڄے سپرے دا، یعنی کہ ہاں، سپرے یعنی کہ کرݨا شروع کیتے۔ پہلے اساں تل وڈھیندے پئے سے، تلاں توں بعد میکوں یاد آیا، میں آکھیا سپرے کر گھنوں، 15، 16 ݙینہہ تھی ڳئن۔ لیکن اساں آئے جیں ویلے ونواں کپاہ تے سپرے کیتی سے، سپرے کر تے، تے اساں گھر ڳئے، ہوں ویلے 11:30 the time ہئی۔ جے تے یعنی کہ موسم چینج تھیوݨ پئے ڳئے، بادل شادل بݨے پئے ڳئے۔ اوویں عموماً ڳالھ اے ہے، اڄ ساݙے کول چوتھی ݙینہوار ہے، چوتھی ݙینہوار وی بارش آندی اور آندی شام کوں ہے۔ لیکن اڄ ہک ݙو بنداں کول پچھے سے، موسم بھئی یعنی کہ کلیئر ہے، ساݙے کول پیکج ہئی کائنا، چلو بندہ نیٹ تے ݙیکھ گھندا ہے جو ایہو معلومات لڳ ویندی ہے۔ تے اس پاسے اساں بس اپݨے کم وچ مصروف ہاسے، اس پاسے دھیان نہیں کیتا۔ لیکن او ڳالھ اے، 10,000 دا اوندا نقصان وکھرا تھی ڳیا۔ ٹھیک ہے، اللہ دی رضا تے راضی ہیں، لیکن ٻئی ڳالھ اے، تلاں دے حشر اے، تلاں دے تلے یکا پاݨی پاݨی ہے۔ حالی ایٹھے دے وچ وڈھݨ والے کھڑوتن، میں تہاکوں چیک کروینا جتنے ہے کہ یعنی کہ نہ تلاں دے وچ پاݨی کھڑے۔ تے بندہ کرے کیا، یعنی کہ نہ نقصان۔ ہݨ اے پین صاف ظاہر ہے، انہاں تلاں دے وچ پاݨی پے ڳیا، او بالکل کالے تھیوݨ لڳ ویسن، سولݨ، یعنی کہ انہاں کوں او سولیندے رہ ویسن، یعنی کہ کالے تھیوݨ لڳ ڳئے ہن نا سفید، او کالے تھیوݨ لڳ ویسن۔ تے صاف ظاہر ہے جیڑھے گھنݨ والے ہن، او ہݨ اے انہاں دا اپݨا وی ریٹ لاوݨے، پتہ کیا کچھ نکلدا ہے تلاں چوں، کیا کچھ نہیں نکلدا، اے تاں ہݨ اللہ ہی۔ اے تلاں دے وچ یکا پاݨی کھڑے۔ ہݨ کیا کرے بندہ، اے وڈھینن؟ اے نہیں وڈھیندے، پتہ کتنا ہک ٹائم لڳسی، کتنا ہک نہ لڳسی۔ اے یکا اے پاݨی ہے، اوویں ونواݨاں دے وچ یکا، یعنی کہ نہ کپاہ وچ ہی پاݨی ہے۔ لیکن سویلے سپرے کیتی سے۔ ٹھیک ہے، جیں ویلے ایں چیز کوں بندہ ݙیہدے نا، ہوں ویلے اتنی ہک تکلیف آندی ہے کہ ݙاڈھی۔ زمینداریں دا تاں ہوندا تاں ایہو ہے نا نظام، یعنی کہ واہی والا، زمیندار دے یعنی کہ واہی اچھی تھیسی تاں اوندے یعنی کہ نہ منہ تے رخنی وی اچھی ہوسی۔ جے اگر واہی اچھی نہ تھیسی تاں صاف ظاہر ہے یعنی کہ نہ او منجی مل ویندے، بندے کوں تکلیفاں تھیوݨیاں شروع تھی ویندین، بھئی اڄ اے ہو ڳیا، اڄ۔ باقی اللہ خیر کرے، اللہ دی رضا تے راضی ہیں۔ الحمدللہ جو کچھ کریندا ہے، جو کچھ وی کریندا ہے بہتر ہے، او بہتر ڄاݨدا ہے، اساں اوندی رضا تے راضی ہیں۔ لیکن ڳالھ اے ہے، تکلیف آندی ہے۔ او تاں ہݨ جتنی ہک میکوں تکلیف آئی کھڑی ہے نا، او تاں میکوں پتہ ہے یا میرے اللہ کوں پتہ ہے۔ تے ویور، ڳالھ آکھݨ دا مقصد اے ہے، سارے دوست بھرا، لیکن تکلیف آندی ہے انسان کوں۔ ہاں، ہک ٻئی ڳالھ ہے، یعنی کہ کہیں دا کوئی قسم دا کوئی ذریعہ ٻیا ہوندا ہے نا، بھئی یعنی کہ چل اے نہ تھیا تاں ٻیا کوئی اݙو آ ویسی۔ لیکن ساݙا تاں کیویں آہدن نا، صرف تاں ہویا زمیندارے دا ایہا واہی والی ڳالھ، ہیندے اتے تانگاں ہویاں، ہیندے اتے ماݨ ہوئے، ہیندے اتے سب کچھ، گھر وی ہیں حساب نال چلدا ہے، آوݨ ونڄݨ ہی ہیں حساب تے چلدا ہے۔ لیکن اے نہ تھیسی تاں اساں کیا کریسوں؟ یعنی کہ پچھلے سال وی ساݙے نال ایہو حال تھیا ہئی۔ پچھلے سال اوندے توں بعد کچھ بارشاں والا مسئلہ بݨا، بارشاں توں بعد ول یعنی کہ دریا والا مسئلہ بݨ ڳیا۔ ستلج دریا جس ٹائم آیا تے بالکل یعنی کہ نا او فنا فی اللہ تھی ڳیا۔ تے اللہ پاک ول وی یعنی کہ نا او سال گزارے سے، لیکن جیڑھا ہݨ اے مسئلہ بݨا کھڑا ہے، پتہ نہیں اڳاں حالی تاں کم چلݨ کار وی۔ اے مال والے بھاݨے دا حال تھیا پیا ہے۔ اللہ سوہݨا وی جیڑھا نا ٹھیک ہے، ایندے کماں اچ راضی ہیں اساں، جو کرے کر سڳدے، لیکن ڳالھ اے رحمت ݙیوے، اتنی ہک تاں بارش ہی نہ ݙیوے جیڑھی ساݙے کول برداشت نہ تھیوے۔ لڳاتار یعنی کہ نا ایہو کم ہی ہے اڄ کھڑے، چوتھی ݙینہوار ہے تے ایہو بارش، بارش۔ لیکن ہلکی پھلکی آندی ہے نا، والی برداشت تھی ویندی ہے۔ اے، لیکن اے جیڑھی اتنی ہک، اے ݙیکھ، اے حال ہے۔ ہݨ اتھ ہی تل پین، لیکن اے یکا پاݨی کھڑے۔ کیا کروں یار، دل ایویں پریشان ہے نا، ایݙا پریشان ہے کہ ݙاڈھا دل کریندے بندہ، دل کریندے، کیا دل کریندے بندہ رووے ٻیٹھا۔ رووݨ نال تاں کچھ نہیں بݨدا نا۔ یکا، یکا اے پاݨی ہے، اے پاݨی، پاݨی ہے۔ اے یکا پاݨی ہے، یکا میرا یکا پاݨی دے بھرے کھڑے ہیں۔ لیکن ڳالھ اے کریندے پئے، اڄ کپاہ تے اڄ سپرے کیتی سے، تقریباً سویلے کیتی سے۔ تے تقریباً 3 گھنٹے گزرن، 3 گھنٹہ بعد بارش آ ڳئی ہے۔ تے نہ ہی کرو، تقریباً 15 ݙینہاں بعد سپرے کیتی سے، لیکن اڳے اوویں گرمی کولوں یعنی کہ پھل بالکل سکدا ویندا ہے۔ اساں آکھیا بھئی ڳالھ ہے، سپرے کر گھنوں، 15، 16 ݙینہہ تھی ڳئے تے بھئی بیماری لڳدی پئی ہے ونواݨاں کوں، چلو جیڑھا پھل بچا کھڑے، ہوکوں تاں بچاؤں، ہوندے اتے تاں سپرے کروں۔ لیکن اللہ پاک کوں اوہی منظور کائنا ہئی، اوں آکھے کیوں سپرے کریندے پئے وے؟ لیکن اوہو جیڑھا نا، او زیان وکھرا تھی ڳیا، اے تلاں والا ہے، تے اے زیان وکھرا ہے۔ اے میں تاں اݙے پین تاں اݙے حشر تھیا پئے، اݙے وی تلے پاݨی کھڑے، گھر پین تاں حالی وی اللہ سئیں کڑکارے کھڑا ݙیندے بادلاں دے، ہیں، بدل گرجدے کھڑے نے۔ بس کر میݙے مالکا، بس کر۔ جیڑھی رحمت ݙے ݙتی ہے نا، ایہی کافی ہے۔ تے ہݨ توں معافی ݙے، بس کر۔ اللہ پاک ہݨ بس ہی کر ݙیوے، ایہا سائے آ ڳئی ہے، رحمت بڑی ہے، بس ایہا برداشت کر گھنوں، ایہا کافی ہے۔ تے پتہ کائنی، کیا پتہ اے یعنی کہ اے جیڑھی ݙتی نے والی ݙے ݙیون تاں کوئی پتہ کائنی۔ او مالک ہے، ہݨ تلاں دا جو اے حال تھیا پیا، میں ایݙوں ولداں تاں تلاں کوں ݙیہداں، ایݙوں ولداں تے یکے پاݨی ہے تلے، نقصان تھی ڳیا، دھاڑیں دھاڑیں ہن، ہݨ کیا بݨسی؟ لا رکھے تے یکا اندر پاݨی کھڑا ہئی نا، اے یکا پاݨی کھڑا ہے۔ اے جگہ ہئی جھکی تے بھرا کائنی پاتا ہویا ہئی۔ تے او پائپ لایا سے تے پاݨی نکلدا پئے۔ او چیک کریندے پئے بھئی ٹھیک ہے، پاݨی نکلدا پئے جو کوئی نہ۔ ہݨ ول ہلکی ہلکی ول بارش آندی پئی ہے۔ او معافی ݙے، او میݙے مالکا، معافی ݙے۔ معافی ݙے، یعنی کہ نا، ایہا کافی ہے، سہہ تھی ڳئی۔